الا تحبوا les nuggets وكل خطره تروحوا تشروهم congelés، على بالكم باللي الدجاج كي يتكونجلا وديكونجلا راح يعرض الصحة تاعكم للخطر. مالا واش درت لكم؟ جبت لكم une recette اللي تخلو طيبوا les nuggets في الدار et surtout تتفاداو le danger. Recette ساهله، ما فيها حتى حاجة compliquée. تسحقوا صدر تاع دجاج تقطعوه، après تحكموا هذيك اللي يخبطوا بها اللحم باش يولي طري، خبطوا بها الدجاج تاعكم باش كي يطيب يجيكم من الداخل طايب وخفيف. مور ما تكملوا هاد العملية تحكموا récipient، ديروا فيه les épices، فلفل عكري، الكركم، الكوري، توابل الدجاج، فلفل كحل والملح. Après vous mélangez bien وتغطيوهم papier cellophane، تخلوه يروبوزي حد 20 minutes minimum. Pendant que ما خلينا الدجاج يتمارينا، نحكمو un autre récipient، نديرو فيه الفرينة ونديرو فيه les mêmes épices اللي درناهم في الدجاج، on mélange bien. Après نجيبو الدجاج ديالنا نرمدوه في هذيك la farine مع les épices ونحطو في طبسي. Après نجيبو هذيك la farine اللي قعدت لنا، نزيدو لها الماء حتى تولي عندنا un liquide crémeux. Ensuite ندخلو الدجاج تاعنا في هذاك le mélange ونحطوه في la chapelure وندوه يتقلى directement، وهكذا يكونوا عندكم les nuggets صحيين وبنان وخير من لي جون كونجليين.